يا من لا يعلم الغيب إلا هو، يا من لا يدبر الأمر إلا هو، يا من لا يصرف السوء إلا هو، يا من لا يغفر الذنوب إلا هو، يا من لا يجعل عزم الموت إلا هو، هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. يا رب الحسين بحق حسين، اشف صدر الحسين بحق ظهور امام زمان عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى محمد الصلوات بواز بلند. اللهم صل على محمد صلوات عظیم عبادت ہے، سر مل کے عبادت کرو، بواز بلند صلوات پڑھو. اللهم صل على محمد. اپنے اپنے جملہ مرحومین دے درجات بلندی، بالخصوص ملک طارق سیال دے جملہ مرحومین دے درجات بلندی واسطے بھی مل کے صلوات پڑھو. اللهم صل علی محمد. امام زمانہ دی آمد و سلامتی واسطے بھی مل کے صلوات پڑھو. اللهم صل علی محمد. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، صلوات و آواز بلند. اللهم صل علی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد صلوا، الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الله والتين صلوا. الصلاة والسلام على خيره ووزيره وخليفته وابن أمه وولد شبير وشب زينة مسجد والمنبر قاتل مرهب والأنطر أمير المؤمنين. نعرہ حیدری، الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المظلومة المحرومة التي قالت صبت للأيام سرنا لآلها يا سيدة النساء العالمين. الصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المقتول المذبوح من الكفاف يرز كربلاء في يوم عاشوراء الذي قال عند وقت وداعه من الخيام يا زينب ويا أمك
كلثوم وسكينة وفزة عليكن مني سلام بوك سفار سجاد كتے تیری محبت دے کے دو جملے پڑھ دا عابد ہو مریضان عابد بیمارا وباكر هو صغيرا اجا باكر چھوٹا وحرم هو اسيرا ماما بھینا دھیا قیدا شام دا بزار تئیں تے کسی شعر نے قلم چاہیے تے لکھے بوکے سفار سجاد کیتے تے اکبر دے قاتل نالے پھٹ جگر گیا او علی عابد دا وہ ڈٹھے مادے کھلے ہوئے والے تے ڈٹھی آیت قرآنی اٹھ دی بہدی تے بازار دی بھیڑ وچالے اتو لے پئی بارش ہائیو پتھران دی وہ جدا پہنچی وچ بازار جیری آدی ای غازی آویا میں بازار آ گئی اللہ گواہ کمینیا اور تا پتھری مرن دیاں آدے ودن مارو انہاں دے چھڑا وڑا لگ کوئی نہیں آزاد رہوں ال رو کے آدی ای بابا علی آویا او میرے سر تے چادر کوئی نہیں او کہے پاس اکبر دا قاتل ہسدا لانی بی بی ادی حق نا پیا دے میرے پیو دا لکھیا اون دے منبر اون دے جھٹلانی بی بی ادی کر قتل حسین تے قید زینب دیاں میرے سامنے مورا لانی او میرے پتر مائے میں سہ ویسا میری دھی بازار بس سزا دارو ماتم دارو وقت آ بیٹھی بابے دی قبر چے رو رو کے آکھیا بابا تیرے بعد در باہر گئیاں بابا میں کافی دیر کھڑی رہیاں ود دعا منگ دیا اجل وفاتی سریا میرا اللہ میری زندگی مقام میں زہرا تھک پیاں دھی ایے دربار جدن دی دربار ایے دی وکلی نہیں ازادارو جدن دی دربار ایے کہ پس اکبر دا قاتلا کہ پس قاسم دا قاتلا کہ پس اون محمد دا قاتل او دبل آلے دبل ودے مرینے ان جھمری آلے جھمری ودے مرینے ان نچن آلے نچ دے ودے نچ نچ کے آدے ودے دیکھو باغی دیاں بہن آیا گئے اجرکم اللہ شل زندگی دے کنگم اچھ نہ رو ازاد رو جڈاں دیئے یہ دربار کمینی اور تو مکانا دیا چھتا دے چڑے ہوئے پچھر ودے مرین دین آدے ودین مارو انہ دے چھنا وڑا لگ کوئی نہیں ہوں ویلے وینڈ بلند کر کے آدیا غازیاں میں اے نجس بزار میں زینب ہاں بس زیادہ رو جڈاں دیئے یہ بزار بھیڑ ودھ گئی ہے کوئی بندہ کہیں کو کوئی چیز مرندہ پیووے بندہ دوتری کنال دفاع کر سکتے یا رستہ چھوڑ دیندے یا حتہ نال دفاع کرندے آپ ہزار شام دے وچ دیکھ پنج ہزار بدماشا پچھا راندہ رستہ نہ چھوڑ سکتی رش بہن زیادہ حتہ نال دفاع نہ کر سکتی ہاتھ رجے ہوئے آدھی ای باب علی او میں زینب رول گئیاں
آخری جملہ تے ختم پیا کرن آزادار مولا دا مخانی مولا دا اے حالت ریٹھی مولا سجاد کہیں ویلے اٹھ دی کہیں ویلے باندی کہیں ویلے جھن دی اکبر لتھا ہے سجاد دعا نہیں منگی قاسم لتھا ہے دعا نہیں منگی مولا عباس بازو قلم ہے دعا نہیں منگی اڑ بھرے بزار چ سجاد دعا دے ہاتھ بلند کی تین رو رو کے آدھا ودا لیتنی لم تلدنی امی ہائیو میں کمان جایا ہوئے ہا آج پوپیاں در اللہ بزار نایا ہوا آدھا ودا میری پوپی مودی پردادارے او میری پوپی دی چادر کوئی نہیں والا نتل